خزانہ چاہیدا نا۔ ہیں؟ راضیا۔ ہاں۔ ابا جو ݙسیندا ہوندا ہئی، او جیڑھی پراݨی ہندو والی حویلی ہے۔ کیا؟ ہندو والی حویلی نہیں پراݨی؟ اچھا، اچھا، او پراݨی ہے۔ اوندے کوئی ارد گرد کوئی نال کوئی درخت ہے ٹاہلی دا۔ ہاں۔ تے اتھاں کر کوئی خزانہ ہے۔ خزانہ؟ مرے اساں آوارے ودے ہیں، خزانہ نہ کڈھ گھنوں۔ ہاں، ڳالھ تاں صحیح ہے یار، خزانہ کڈھ گھنوں، اٹھی ویسوں اساں۔ خزانہ کڈھدے ہیں، اٹھی۔ پکی ڳالھ ہے یار۔ اٹھی، اٹھی آ، اٹھی آ۔ اے ڳالھ صحیح کرے نا۔ جلدے آ۔ خزانہ، انہیں کنے پہلے پہنچدا ویندا۔ انہیں کنے پہلے۔ کتھاں ہوسی؟ کہ ڈھیر سارے درخت ہن، چلو ݙیہدا۔ کتھاں ہوسی یار؟ اتھاں ݙیہدا۔ اتھاں کائے نہیں۔ کتھاں ہوسی؟ ہائے، پراݨا درخت کندھی نال ݙسیندے ہن، ایہو تاں نہیں؟ جگہ تاں ایہا کیا نے؟ ہائے، اے کیا ہے؟ اے کیا چیز ہے؟ لڳدا ہے میکوں کوئی خزانہ مل ڳئی۔ چلو ݙیہداں، ݙیہداں اتھاں ٻہہ تے۔ اے کوئی پراݨے دور دا۔ اے کیجھے سکے ہن؟ لڳدے تاں میکوں پراݨے دور دے سونے دے سکے ہن۔ ہاں۔ اڄ تاں کھڑ بھی۔ ساݙے خزانے تے کوئی پئے ڳئے۔ ساݙے خزانے تے کوئی کچھا کڈھ ڳئے، وے خزانہ کڈھ ڳئے اپݨا۔ اوئے، پھس ڳئی، پھس ڳئی، ملی، ملی، ملی۔ خزانہ۔ او تیرے تے۔ اے ݙیکھو، اے سامان ہے۔ اے سارا خزانہ، اپݨی خزانہ والا۔ کئیو کوئی ہے؟ ہݨ آپ ݙکھا دے۔ شکر پا، بچ ڳئے خزانہ، نہیں تے نامراد چا ڳیا ہے۔ ہاں، اے بابا۔ سکے ہن، سکے ہیں۔ کیڑھے کیڑھے؟ اے اوں ٹائم نا چاندی سونے دا مال بݨوا کے سکے لکائے ہن۔ اے وے 25 پیسہ ہی ہے۔ 25؟ ٹھیک ہے؟ ہاں۔ اے صاف کرے سوں، دھوئے سوں، سنار۔ ہاں، ہاں۔ اے کتنے دا ہے؟ بھیا نے 1980 دا ہے۔ ہاں۔ تے چاندی دے سونے دا ہے؟ کیا پتہ صاف تھی، پتہ لڳسی، اے تقریباً سونا لڳدے۔ شکر ہے بچ ڳئے یار۔ اے ہے۔ ساکوں لیٹ نہیں کرݨی چاہیے، اساں جلدی پٹوں۔ 1 پیسہ ہے، 1 پیسہ ہے۔ ہاں۔ اے ݙیکھو، ہاں۔ اتنے چھوٹے سکے، سونا ہی نا۔ ہاں۔ اے توں چا، اے توں قابو کر۔ 1 پیسہ ہے، ایندی سمجھ نہیں، ہاں۔ سکہ ٻہوں وزنی ہے ماشاءاللہ۔ اے۔ لکا کے رکھ، ݙیکھ۔ ہاں۔ اے میں پوری حویلی ہݨ پٹیندے پیوں۔